حوالات تاجیکستان جهان را استودیو مرکزی رادیو آزادی از شهر پراگ تقدیم میکنیم. شعله گلخواجه هستم. سلام. در برنامه خبری 20 ایول این موضوعها را دارم. نسبت دلوار گولوف عیب اعلام کردند. او در لطوکوب کارمند ملیسا متهم می شود. جنجال بر سر راندن ماشین سر زده است. تیرپرانی بدون آگاهی ساکنان ارمنستان را دهشت زده کرد و آنها مجازات مسئولان را طلب دارند. تفتیش جریان دارد. من شخصا از رئیس معذرت خواستم و نتیجه تفتیش را به شما آشکار خواهم کرد. زنان به داد آمدند. زنان توجیک از شهرداری دوشنبه خواستند که جلوی مردان بدسخن و بدرفتار را بگیرد. میرم یک تاش میدادم همیشه بغلم خودش را من میپرتوید. من زنک شوهر دار فرزند دارم. و شروع میکنیم از گردش نو در قضیه دلوار گولوف. با گذشت 2 هفته از حادثه لطوکوب شدن یک کارمند ملیسا دادستانی نسبت دلوار گولوف عیب اعلام نموده است. در صورت ثابت شدن گناه به پسر سابق وزیر انرژتیکا و صنعت تاجیکستان تا چند سال زندان تهدید میکند. جزئیات پرونده جنایتی را میرزا نبی خالقزاد در دست دارد. مقامات تفتیشاتی شهر دوشنبه در نسبت دلاور گولوف پسر سابق وزیر انرژتیک تاجیکستان شیرالی گولوف پرونده باز کرد و رسما عیبنامه او را اعلان داشت که طبق ماده 237 قسم 3 عیبدار دانسته شده است. اما تا حال حاضر از طرف خانواده دلاور گولوف هنوز کسی رسما در رابطه با این عیبنامه اظهار نظر نکرده است. طبق ماده 237 قسم 3 کدکس جنایتی تاجیکستان، یعنی اوباشی که با استفاده سلاح یا میتی به صفت سلاح استفاده شونده صورت گرفته است، پرونده باز کرده است. منبع افزود که در حال حاضر تفتیشات ادامه دارد و شاهدان و رفیقان دلاور گولوف که در این حادثه همراهش بودند بازپرسی می شود. حادثه شام 8 ایول در یکی از خیابان‌های مرکزی دوشنبه رخ داد و پسر وزیر سابق با افسر ملیسا دلشاد نرزلازاده 33 ساله وارد مناقشه لفظی شده و او را لطوکوب کرد. جنجال میان گلزاده و نرزلازاده بر سر راندن ماشین سر زده است. طبیبان شفاخانه قره بالا قبلا به رادیو آزادی گفته بودند که در این مناقشه استخوان گونه و بینی نرزلازاده شکسته است. میرزا نبی خالقزاد، شادمان یتیم، رادیو آزادی دوشنبه. رو می‌ریم با موضوعهای دیگر. پایگاه حربی روسیه معمولاً هر تابستان مشق‌های نظامی برگزار می‌کند. از جمله چند روز به این سو تمرین مشترک سربازان روس با نیروهای تاجیکستان در ولایت بدخشان کوهی ادامه دارد. ولی در ارمنستان مشق نیروهای پایگاه نظامی روسیه با جنجال پیچید. تفصیلات از اسکندر خواجه میرزاده. صدای تیر در گرمای تابستان نظم و ثبات دهه شمال و غربی پنیک ارمنستان را خللدار کرد. این کاروان سربازان روس است که از میان دهه عبور می‌کند. ساکنان دهشت زده نمی‌فهمند که چی اتفاق افتاده است. بالاخره معلوم می‌شود که این نظامیان پایگاه 102 نیروهای مسلح روسیه میباشند که غیر منتظره تمرین حربی برپا نمودند. قرارگاه اساسی پایگاه روسیه در شهر گیومری در 20 کیلومتری دهه پنیک جایگیر است. بگویید چرا تیر خالی کرده؟ ما به طرف کسی تیر خالی نکردیم. تیرهای ما فقط صدا دارند. این منطقه اهالی نشین است. شما ساکنان دهه را به دهشت آورده. ساکنان دهه تا آمدن نهادهای ارمنی قدرتی به حرکت آنها مانع شدند. اگر یگان ارمنی در دهه روسیه این کار را میکرد و اون دهه حتی یک خانه می داشت، از این عمل فاجعه می ساختند. جمهوری سابق شوروی ارمنستان در سال 1991 صاحب استقلال شده است. بر اساس سازش در این کشور پایگاه نظامی روسیه جایگیر است. قبل از برگزاری هر گونه تمرین، نظامیان روس باید ارمنی ها را آگاه کنند. بخش ارمنی رادیوی آزادی از معاون فرمانده پایگاه روسیه شرح این حادثه را پرسان شد. من حاضر نیستم به این سوال پاسخ دهم. چرا شما دوباره سوال میکنید؟ تفتیش جریان دارد. من شخصا از رئیس معذرت خواستم و نتیجه تفتیش را به شما آشکار خواهم کرد. رئیس ولایت شیرک میگوید افسران روس به او وعده دادند که چنین حادثه دیگر تکرار نمی شود و مسئولان به جوابگری کشیده خواهند شد. او همچنان علاوه کرد که تفتیشات مطابقت و یا مخالفت این عمل سربازان به سازش نظامی میان دو کشور را معین می‌کند.
حالا برمیگردیم به تاجیکستان. مقامات داستانی ولایت سوغ گفتند که شهروند تاجیکستان عبدالشکور حکیمов از روسیه به تاجیکستان استرداد شده است. توکل فیض‌الله یک مسئول داستانی سوغد امروز به رادیو آزادی گفت نسبت به این مهاجر تاجیک 3 سال پیش برای ارتباط با سازمان ممنوع حرکت اسلامی ازبکستان پرونده جنایتی باز شده بود. پیوندان این مهاجر تاجیک چند روز قبل درباره ناپدید شدن او در شهر مسکو خبر دادند. به قول همسرش پیش از این کارمندان خدمات مخصوص از حکیمов بنابر مدتی در مصر و ترکیه بودنش طلب کردند که به وطن برگردد. حکیمov 30 ساله شب 12 ایول به خوجند آورده شده است و حالا در بازداشتگاه موقتی سوغ نگهداری می شود. تحقیق پیشکی پرونده او را مقامات کمیته دولتی امنیتی ملی پیش می برند و حالا معلوم نیست که نسبت به او چگونه اتهام پیشنهاد شده است. برنامه خبری رادیو آزادی را ادامه میدیم. پس از 3 سال ممنوع اعلان شدن حزب نهضت اسلامی، حکومت تاجیکستان اعضای این حزب را به شرط دست کشیدن از عضویت و پشیمانی از آن به کشور فرا میخواند. مقامات انتظامی تاجیکستان اعلان کردند که نزدیک به 100 نفر از اعضایان سابق این حزب ممنوع و گروه 24 را از خارج بازگرداندند. همکارم عبدالله شوروف با این موضوع به اطلاع سر و کار دارد و رو میاریم به او. عبدالله سلام و نخست بگو بازگشت ها با تلاش مقامات بود و یا اختیاری؟ سلام شهلا، هم اینو هم آن. مقامات میگویند با راه گذراندن صحبت ها با والدان و خود اعضایان فراری این حزب ممنوع آنها را برای بازگشت مایل کردند. وزارت امور داخلی تاجیکستان اخیراً نوار 10 نفر از اعضای سابق حزب ممنوع نهضت اسلامی ساکنان ناحیه اشت را نشر کرد که همگی از خوف حبس شدن در روسیه پناه می بردند. در نوار این افراد از گمراه شدن خود شهادت داده می گفتند با دعوت مقامات به زادگاهشان به زندگی آسایشته برگشتند. به همین منوال چند از اعضایان گروه 24 هم به تاجیکستان برگشتند. طی 2 ماه اخیر 7 نفر از خارج شدن از این گروهی در تاجیکستان ممنوع خبر دادند. 1 نفر از این گروه از منتقدان حکومت بود. پس از بازگشت به منقد مخالفین تبدیل یافت و در صحیفه‌اش در شبکه اجتماعی یوتیوب همکنون 10 نوار را از خانواده های مخالفین در تاجیکستان نشر میکنند. در این نوارها پیوندان و نزدیکان فراریان دعوت میکنند که به وطن برگردند. دولت آنها را عفو میکند. یعنی عبدالله تنها دعوت مقامات کفایه بود که آنها متقاعد شوند؟ دعوت مقامات تنها انگیزه نیست که منتقدان به کشور باز میگردند. مشکلات مسافرت از جمله ندانستن زبان، مشکلی پیدا کردن جای کار و مقام در کشورهای خارجه فراریان را به تنگ می آورد و آنها تصمیم میگیرند به وطن برگردند. اما شارحان سیاسی میگویند بازپس گرداندن شماری از مخالفین سابق یک معرکه تبلیغاتی است که حکومت برای کم کردن مخالفان به راه انداخته است. این یک اصول ترغیباتی است و سیاست حکومت تاجیکستان هیچ تغییر نیافته است. مناسبت حکومت با مخالفین هنوز هم دور از معیارهای بشردوستی باقی میماند تا زمانی که حکم زندانی اعضایان این حزب و وکیلان دفاع آنها بازبینی نشود به کدام یک نرمیش در مناسبت حکومت با مخالفان من باور ندارم. عبدالله البته این گفته شوری قابل فهم است، اما دسته بازگشتن مخالفین سابق علامت چیست؟ عین همین سوال را من از همصحبتانم از حساب مقام‌های دولتی پرسیدم. شالا پروفسور سیف الله سفرов معاون اول رئیس مرکز تحقیقات استراتژی نزد پرزیدنت تاجیکستان میگوید سیاست حکومت در برابر مخالفین فراری عوض نشده است، اما تاجیکستان دروازه خود را برای اعضایان سابق این حزب ممنوع که به جنایت دست نداشتند نبسته است. سفرov میگوید آنهایی که از تاجیکستان رفتند کسی پیش نکرده بود، اما حکومت هم باید آنها را یک بار تفتیش میکرد کدام از آنها در جنایت دست داشتند و کیها بیگناه هستند. سفرov گفت برای همه آنهایی که غلط بودن راه انتخاب کردهشان را درک کرده داوطلبانه به وطن برگشتند راه باز است. سپاس عبدالله برای صحبت. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. وزارت معارف تاجیکستان میگوید تعطیل بهاری و تیر ماهی را به خوانندگان برمیگرداند، اما زنگ آخر مثل 8 سال پیش به روز 25 می راست نخواهد آمد. گذشته از این احتمالاً درس‌ها تا میانه‌های ماه ایون ادامه خواهد کرد. تفصیلات در گزارش نوبتی.
муроҷиати садҳо волидайн ба мақомот барои баргардонидани таътилҳои қаблӣ ва хатми таътил дар рӯзи 25 май аминҷон ва ҳамсабақони ӯро умедвор ва хушҳол карда буд. ба гуфтаи ӯ дар ин чанд соли ахир баъд аз 25 май дар мактаб дигар дарси дуруст набуд. баъди 25 ҳама китобҳоро буд мекунем, мо дигар дарси мешинем, намедонем дигар чо кунем. вазорати маориф ва илми тоҷикистон ҳам низоми таътили мактабҳои миёнаро тағйир медиҳад ва таътили тирамоҳиву баҳориро ба мактабҳо бармегардонад. аммо соли таҳсил дигар дар мактабҳои тоҷикистон на 25 май ё 7 июн балки ба эҳтимоли зиёд то 14 июн поён хоҳад ёфт. тағйирот ба низомномаи муассисаҳои таҳсилоти умумии ҷумҳурии тоҷикистон барои мувофиқа бо вазорату кумитаҳои дахлдор идома дорад. бо дастури вазири маорифи вақти тоҷикистон абдуҷаббор раҳмонзода таътили тирамоҳӣ ва баҳорӣ дар мактабҳои кишвар 8 соли пеш аз миён бардошта шуд. моҳи майи имсол беш аз 600 падару модар бо ирсоли як нома ба ҳукумати кишвар хостори баргардонидани занги охир ва рӯзи хатми таҳсил ба рӯзи 25 май шуда буданд. онҳо аз тӯлонӣ будани соли таҳсил ки то 7 июн идома мекард нигаронӣ карда буданд. ба бовари волидон ин ҳама ба сиҳатии кӯдакон бетаъсир намемонад. бояд бисёртар истироҳат кунад, майнаи сараш дам гирад, чунки аз моҳи сентябр дарс таҳсил сар мешад, дарсҳо сар мешад ва ё бояд дам гирифта фикри мустақил кати ба синфи оянда равад. то соли 2010 мактабачаҳои тоҷик чун замони шӯравӣ дар ҳар як чаҳоряк таътил доштанд ва дар рӯзи 25 май занги охир ва хатми таҳсилро бо тантана ҷашн мегирифтанд. дар ин чанд сол онҳо аз занги охир маҳрум шуданд, аммо аксарият мехоҳанд ҳаддиақал ҳамин санаи 25 май чун рӯзи охирини дарс ба мактабҳо баргардонида шавад. дӯстони вилояти суғд мегӯяд ки Кибриё Юлдош ва сокини ноҳияи Спитамен аз даъвояш нисбати кормандони милисияи ин минтақа даст кашидааст. ин зани 33 сола ва модари 5 фарзанд дар як суҳбаташ ба радио Озодӣ гуфта буд ки моҳи майи имсол милисаҳо ҳангоми бозпурсӣ ӯро бараҳна ва таҳқир карданд. дар ин бора Рустам Разоқзода, як масъули дӯстони вилояти суғд, имрӯз дар ҷараёни нишасти хабарӣ зикр кард. феълан маълум нест ки бо чӣ сабаб ва дар чӣ шароит Юлдош ва баёноти қаблиашро дастгирӣ накард, вале бино ба иттилои охир баъди ин моҷаро ӯ дар як ҳолати равонии сангин қарор дорад. ва гурӯҳи аз занони тоҷик ба шаҳрдори Душанбе расман муроҷиат карда хостори муҷозоти ҷавононе шуданд ки духтаронро озор медиҳанд. тақозои аслии занон ин аст ки ҷазо барои бадсуханӣ ва бадрафтории мардон дар хиёбонҳои пойтахт сахттар шавад. онҳо мегӯянд ҳамарӯза дар кӯчаҳои шаҳр бо амалҳои ношоистаи ҷавонон мувоҷеҳ мешаванд ва дигар таҳаммули чунин рафторро надоранд. биёед ҳамроҳ бубинем ки худи ин занҳо чӣ мегӯянд. соати 8 бегоҳ буд, ман соати 6 кор мебурам, то хона мерам соат 8 мешад. мағоза мерам тарафи ваданасос тарафи северни. мерам ҳама ҷо равшан буд. то рӯзи рӯшан, соати 8 рӯзи рӯшан, се ҷавон истодан, ҳамашон ҳамин хел риш мондагию, ҳамин хел истодан. мерам якташ медодам, ҳамин хел бағалам худашон да ман мепартояд. ман занаки шавҳардор, фарзанд дорам. ҳозир ин хел кора чӣ хел бисёр шудагист, вале нигоҳ намекунанд ки духтар шавҳар дорад, надорад, ҳомила аст, ҳомила нест. ин ҷиҳатҳошро нигоҳ накарда ба духтарро гап мепартоянд. Яташ гап додам гирифт хеле хали ба ман аҳамият дода нагирифтим, баъд ҳақорат кард. вақте ман ӯро писья накардам ҳақорат кард. гуфт ки акт ранги чӯкӣ будай бо одам писья намекунад. ман бо ҳамин хелам аҳамият дода нагирифтим. агар ки ваё да гап гардонем, ваё бо меоянд пишти шумо гап мезананд, бо ҳамун қати ҷанҷол сар мешавад, ҷанҷол пайдо мешавад. худи ман ноқулай ҳис мекунам. ба хаёлам чӣ хеле ки ман ё нодуруст либос пӯшидагӣ ё нодуруст истодам ё чӣ хеле ки ба онҳо ба тарзи ба ман нигоҳ кунедон гуфтаги ягон нағма бозӣ кардагӣ борим, худамро ҳамин хел ҳис мекунам. агар ваё ба гап занед, як бори барои ваё роҳ кушода диҳед, вайҳо бисёртар гап мезананд. با این مطلب برنامه خبری رو در هفته روان خلاصه میکنیم. این هفته تاجیکستان و جهان تحولات زیاد و مهم داشت و همراه منتظر میشیم که هفته آینده با کدام خبرها ما رو در حیرت میگذارد. همه شما رو روز دوشنبه منتظریم، اما تا آن وقت از وبسایت ما و آزادی ویدیو یوتیوب استفاده برید و استراحت خوب میخواهیم تا برنامه روز دوشنبه. خدا نگهدار هر یک شما.